پما گزارش ارسالی دیم دید، یه براس و مهربانی پما ادا تقدیم کرته، جوانین گزارشی که گو یک و دیگر را شما را دعوت دین که برون گندین و برگردین. مروچاں مکران باگ و بہاریں، رگاما گورتہ ہر جا ملگزاریں۔ کلیان نالگ و سیسوگ تواریں، چلول و چاہیانا شور و شاریں۔ پہ اللہ مزنی ناما مروچی آتکگیں کلگ و آبادی کزور۔ کلگی پہ وتی وشی و وشتامی نای و وشزیدیں ہوای پجارے۔ گوں ما ہور و ہمراہ بے، ما کزور۔ چہ کشاورزان کزوری گپ و تران کنیں۔ واجہ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وش ات۔ واجہ نام واجہ؟ مہربانی۔ اللہ مہربان۔ خدا مہربانی خیرے۔ وش ڈڈی۔ الحمدللہ۔ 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 اللہ چوک واجہ مردم ڈڈ وشن۔ الحمدللہ خدا۔ اللہ شما رو ڈڈ۔ واجہ شہ ما ہر کجا شتگیں، وشی و نای کزور نام گریں، بریں ایران شہر، زاہدان، چابہار، کزور نام گریں، گوشے نای کزور مچار بزور۔ علت پچے گوشے نای کزور مچار بزور؟ نای کزور مقصد اشیں کہ وشی اشیں، دگہ مچ درچ درو ہم یک نا، آ ہم درچ مچ، شا ہم درچ مچ۔ انسانی ہوا مئے منطقہ ء سردیں، جالبیں، کوہستانی ہوای سردیں۔ ہوا سردی ء چے و ما چوک آ مردمان پیما عجلہ نہ کنیں۔ وتی ہرما کلیں ہمو مچ سرا شر پچی ہرما پزان بی نا۔ ہرما پزان بی، آیان نہ، آن مچ کم ملکی نای کپ برنتی، کارن تاپی کنن، روچ سرا آفتابی دیاں، آ ناچل بی، پوچک بی، خوب نبی۔ نمئیگا نہ، ما کیلہ ہمو مچ سرا گو لمپشا ہمو ادا شر نای بی۔ نی مای بوریں، یری گیجیں، چیرا تاپی کنیں، چہ 10 روچ، 5 روچی۔ نی مای جاہ در پی کنیں، مزنی کنیں، نی شیرگ داں، چہ چیزی وہد ہم روچ سری ایر کنیں۔ روچ سریں کہ ایر کت، بعد گڑ چیستی کنیں، بین ساہگی ایری کنیں۔ ہاں، ہامین موقع خلاص بی نا۔ واجہ شما چہ محصولات کشت؟ محصولات مئے باغا گیشتر مچاں، انگوری ہم ہست، لیمبو ہم ہست، انار ہم ہست۔ الحمدللہ موقع زراعتا مثلا کشاورزی ہمیں دامداری، پسی، مالی، کاہ لنچی و زمین یہ موقع بانکلینگ ہستیں۔ ہاں، گندم جای ہستیں۔ یہ چیزاں ہستیں الحمدللہ۔ اللہ شکر۔ نی فقط مئے مشکل شیں کہ کم ملکی ہور دیر بی، مئے ملک کوہستانی آپی کمی آپاں۔ آپی کم کایاں، کم کایاں مشکلات اڈ بی۔ خاطر چیا نی مئے محصولات چہ دست رواں آپ کم۔ وقتی کہ اللہ رحمت موسم سرا بیایاں، مارا مشکلات نبی، مشکل نبی۔ باز باز منت واریں شہ واجہ، جمعہ۔ بلے، منتوارم شہ وتی واجہ امراسا، واجہ مصعب رسولی زادہ کہ گزارش پہ شما شہ کزور سرباز دیم داتت۔ ماشاءاللہ، سکیں وت خودجوش داری شہ وتی گردشگری مناطقان، شہ وتی ہلک و آبادیان بہ صورت افقی گوشی ء ساعتاں تو گزارش دیم داتت۔ ایشان پہ ما پہر و افتخار کہ شما گزارش شہ مہرنکین دیوانہ پخش کنن۔ مہرنکین جاہے کہ شما توانت وتی ہلک و آبادیان معرفی کنیت۔ لہتے شمئے کلوہ و